Heta heta zarokê kiçikê helane de mala Kurdistan ava hezar carî û xaseten mala Zaxo. Hikûmeta Zaxo ez navê wê mezinê polîsa nizanim heta dinê qencawî ser serê wê. Mukafeha Zaxo, asayîşa Zaxo, a Dehok, a çend Kurdistan himî. Hezar carî mala Kurdistan ava. Em parastin, bi şerefa xwe ve rabûn. Axî ne be şerefa me bû. Şerefa Kurdistan himî bû camêra. Piştevanî şerefa xwe kirin ez memnûna wan im. Heta dinê em ji bîra nakin, em qenciyan ji bîra nakin. Bi nan, bi xwê, bi parastin, bi şeref. Sêvê dayika wê ye ne dayika Axînê ye. Sêvê îro biryar hate dan ku ew bête îdamkirin. Yanî tu çi dibêjî li ser vê yekê? Xwedê ez a dilxweş im û bi rastî ka îdam bikin. Welew nehêje nînoka qîça min û alê me. Tifleka zaroka geleka bi zehme bû bes hima xweş bû. Weka cewab dan em û birine sera mala wan ava. Kurdistan texsîr nekir. Mala Kurdistan ava. Yanî dilê te pîçekê rehet bû piştî ku. Piçekê dilê min rehet bû bes bi zehmet. Yanî hê jî li ser te bi zehmet e? Xwedê ka davana min kiriba qet bi qet davana misilman bana me me îdam kiriba te xweş bû bes qisa te hebil pêve bikan û gubal bimirê. Baş e di nav mehkemê de di nav dihêkê de me dît gelek cara yanî tu tu digiriyayî dema ew peyv te digiriyayî te te qîjî dan ew ji çi hêkê bû yanî dilê te dişewitî çi bû? Hayê bi Xwedê dilê min dişewitî. Yanî çawa vî bi destê xwe alê min kuşt qîça me ew kir û anîbûn pêş çavê me wela geleke bi zehmet bû li min. Erê bi Xwedê wextê çavê me lêk heftî me çavê di xwe girtin. Erê bi Xwedê wextê çavê me lêk heftî me bi gezal xwe da. Wela ka ne ji xatira Xwedê û qanûnê û edaletê be û me îhtiram ji qanûnê û edaletê re kir. Bawer bike bi geza me xwar be. Xwişkê Farûq me tê de axîn. Wela me bes Tu tu bi xwe çi axînî? Ez me te axînê me û ez xwişka Farûqa mezin im. Tu tu vê qirarê hinekê mirtah bûyî? Ez bi vê qirarê mirtah bûm ez memnûn a vê cimaetê me a qadî û cimaeta qadî û mişahidê me hatînê bi me re hatîn ez memnûn a hemû me mirtah bûm. Yanî mala wan hezar carî ava û du cara mala Kurdistan ava. Bes Xwedê ke çi bikin û yanî çi pê bikin em mirtah nabin wextê her careke me got axîn yanî axîneke mezin li dilê me derdiket. Ê nuha çi teleba we heye nuha? Niha teleba me heye em memnûn ê ê Kurdistan hemû ê mala Berzan û cemî Kurdistan. Teleba did wê em memnûn ê ê van hakim û van qadiya û van mihamiya û miadelana. Û viyan mişahida û a sisiyê texsîr neken da kesî dî il Kurdistan vê Kurdistana pîroz vî nav û dengê şêrîn û nav û dengê Kurdistan bi tine neben zilamê di wiha bere zûtirîn wext bi idam bikin ne bi idamê jî bi şewatê bere biben da navê Kurdistana pîroz bi tine neçê hêvî û dîlekê di me ij Kurdistan heyne ij hikûmetê heyne ij qadiya heyne bi zûtirîn dem yanî ne bes vî şexsî bi tinê her şexsek bê. Her însanekî pîsî li vê Kurdistana pîroz a bi nav û deng de kir, zûtirîn wext bila ji ber xwe çend bikin. Ez memnûn a we me. Te li bil Kurdistanê dikim li diyar çavê min îdam bikin. Na. Bêy me îdam bikin. Qisa te bêy me Tu dixwazî demê îdam bikin tu bi xwe hazir bî. Ez bi xwe hazir bim û lê binêrim. Xwişk û birayê wî hemû Em zanibin. Tu çi ya wî? Ez qîça xwişka me bes wî xweyî kirime û bavê min. Wî tu bi xweyî kirî. Doxwazî te çi ye? Gotinê te çi ye ser? Xwedê îro gelek bi zehmet bû. Yanî êkî miçirim deh kuştina wiha bavê min bike bi zehmet bû. Bes piştî gotîn edam kirin wê edam kin çixekê sivik bû. Bes me divî yanî zûtirîn bê edam kirin û em xêrhatina we hima dikin û we texsîr nekir û gelek memnûn ji Kurdistan. Gelek memnûn. Gelek memnûn. Belê Senger yanî em xwe jî nav jûra dadgehê de bûn. Yanî wî dan pêdan nekir ku wan gotinên xwe yên destpêkê gotîn lê piştîngî jî her yanî wî got min destdirêjî li ser keçê nekiriye. Lê dîsa jî dadwanê gotiye eger te destdirêjî jî nekiribî دادگا بەو زوویە بڕیاری لەسێدارەدانی بۆ دەرکرد یانی بەڵگەکان و ئەوانەی کە لە بەردەست بوون ئەو بەڵگە و دیکۆمێنتانە ئەوەندە زۆر و سەلمێنەر بوون کە بڕیاری دادگا بەو شێوەیە و بەو خێرایە دەرچێ. شێوازی دادگاییکردنەکە چۆن بوو؟ بەلێ بەلێ هەمی بەلگەل بەردەست هەبوون یانی کامیرە هەبوون دەمێ چوونێ ئەوی بخو دان پێدان کرد یانی گوتی کو من ئەف هەردوو کەسە کوشتینە هەتا گوتی ئەل کوشتنا کەچێ دەلیڤەکە را گوتی کوشتنا کەچێ ئەزێ پوشەمانم بەس گوتی کوشتنا بابێ وێ ئەس نەی پوشەمانم ژی یانی یانی گوتی ئەس نەی پوشمانم یانی ئەو هاوڕێ یەک بوون باسی ئەوەی نەکرد بۆچی وای کردووە ئەیوب؟ ینی بکوژ باسی ئەوەی نەکرد هۆکارەکە چی بووە چونکە پێشتر باسی ئەوە کرا کە. هاوڕێی یەک بوون، دەعوەتی کردووە بۆ بۆ باخی خۆی، لەوێ نانیان بەیەکەوە خواردووە، دواتر کارەکەی کردووە. یانی بۆ پەشیمان نییە؟ هۆکاری کوشتنەکەی چی بووە؟ بەلێ. ئەو ئەو وەکێ کو وی گوتی، ئەو گوتی جارێکی گوتی نێزیکی دو مەها، دان پێدۆنێت خوێ بەرین و کەدا گوت بوو نێزیکی سێ مەها یە ئەم هەواڵێن ئێک، یانی لوێرێ ژی ئنەکی جوداهی هەبوو ژ گوتنێن وی. لێ ڤێ جارێ گوتی نێزیکی دو مەها یە ئەم برادەرێن ئێک. من داخواست کرد کو بهێتە دەف من و هاتە دەف من و مە دەمێن خوش پێوێن بەس گوتی من نەگوت بۆی کۆی کەچە خود گەل خو بینیت لێ پشتی هنگی ئەو دبێژیتن ئاخفتنێت خوێت بەری نووکەدا گوتبوو کو ئەو فاروق چوو بۆ فێقی بخۆ بکەتن لێ گوتنێن ئەڤروکەدا گوتی ئەو گوتنت من نەدرستن خەلەت هاتینە ڤەگواستن گوتی ئەس چوو بۆم فێقی بۆ بکەم ناو بیستانیدا پشتی کوش ناف بوستانی زڤریەڤە نەخوشیت ناوبەرا وی و فاروقیدا چێ بوویە گوتن گوتینە ئێک و دو و پشتی هنگی فاروق کوشتیە دیف ڕاژ بەر کو کچا وی ژی دەنگ کریە کچا وی ژی کوشتیە یانی ئەوی گوتی کوشتنا فاروقی ئەس نەپێشەمە ژ بەر کو گوتنێت نەخوش گوتنە من بەس گوتی کوشتنا کچێ ئەس یێ پەشیمانم لێ دو ماهیێ دادوەری گوتێ کا تو تو تاوانباری یان نە گوتی نەخێر ئەس نە تاوانبارم دیسا ژی لێ دادگەهی هەر ژ بەر کو ئەو هەمی بەلگەیل بەردەست هەین یانی چ گومان بۆ دادگەهێ چێ نەبوون li ser vê yekê ku rêniştina dirêj bike lewma jî er nêzîkî du demjimêra dadgehê vekêşa û êdî biryara du mehiyê da. ئەیوب ئەو بکوژە تۆمەتبارە بە کوشتنی دوو کچی دیکەش ئەوەی کە لە دهۆک دوو کچی کلێنس فرۆش بوون لە تراڤلایتێک سواریان دەکا و دەیانبا و دواتر دەیانکوژێ تۆمەتبار بوو بەوەش لەسەر ئەوە هیچ دادگا هیچ بڕیارێکی دەرنەکرد یان با بڵێین لەسێداردانەکەی تەنها لەسەر ئەم کەیسە بوو. دادوەری گوتی هەرچەندە ئەو دادگەها جدایە یعنی دوماهیا گوتنێتی وەختی گوتنێتی وەرگرتن گوتی یا وا هەردوو کچێن خەلکی ڕۆژاوای کوردستانێ دادگەهەکە جدایە قەزیەکە جدایە کەیسێکێ جدایە لێ گوتی دیسا ژی ئەز پرسێ شتە بکەم یعنی ئەو هەردوو کەسە تە کوشتینە یان نە؟ گوتی نەخێر من نەکوشتینە و من چ پەیوەندی پوانا ڤەنینە یانی دان پێدان سەر کوشتنا وان نەکرد. زۆر باشە ئەیوب نەسری پەیامنێری ڕووداو سپاس بۆی کە لەگەڵم بوویت. کەرامەت ئەم راکرن. خودێ گەلەک کێفا م هات بڕاستی گەلەک کێفا م هات و گەلەک کێف خوش بووم وەلەو نەهێژە نینۆ کا قیچام و عالم بەس هەما خوش بوو چخ کایفای بە بەس تشتێکم بش کوردستانە فێر دیار چاوێ مەعدام بکەن نەبدزی. ئەو تشتە دەل مەحکەمێ دیت ئیرۆ پشتەڤان و چەندە دڵخۆشی هاتە خود دیت یان نا نا پشتا تە برای تە براکەس کوردستان هەمە ئەز دەستخۆشی وانت کەم مچکا تەخسیەر نەکرد و هەمە هاتن و جوامێرا و هەمە هاتن مەڤە و تەخسیەر نەکرد گەلە مەمنونە هەم مچکامە. خودێ گەلک ئیرۆ کێفام هات و کوردستان هەمە پشتاما بوو ئەم نەبتنێ بوونە نێفمادا و ئەم گەلکت مەمنونن ژتەژی ئێستاد فێسەل و کێفاما گەلک هات ڕاستە ئەو مجرم المقابلی ما بوو ما نکاریم تشتێکی بکەن و گەلک کێفاما هات. 200 انسان هبل قاعده رشدی همه خاطره فاروق واقعی هات بود. کو کسی دفاع جه نکرد. نه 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 کسی کسی. ئەوە چاوی تو چاوی تو چه ئاخینی؟ گەجە مەتاوێ. کچمەتەوەیە؟ ئەرێ. چی گوتن دادگەی کەس نەبوو پارێزەر نەبوو؟ گتەک نایە. پشتاوی نەبوو. هەمالێک سەر هەمیش دادوەری بەر ئاخینە و کەکێ هەلێک سەر بریاردا یعنی بێتە نه نه نه. یەکیس بەلێ بریاردان حکوومەت قاضی گو عدام. مام تو توژی موجود بووی لێرە؟ برای برای فاروقی بله و چی پیامە کە پشتی بریارا دادگەی بریارا سێدارە پشتی بریار دایی ئەمل هیویاوی بوون ئەو ژیوان جوامێرا ئیفادە و هەموو گرتن و معلومات و هەموو برن و بال بال موجود بوون کوشتنی وی سەرفاوی و هەموو قانونی وان پشتی پشتی قرارە خو هەموو خوندی حکمی اعدام شنقا حتى الموت ئەفزلان بێتە شەنقاندن.